ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجنا سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. عالمي وبا ڪرونا جي پنجين لهر اچي وئي، ڪراچي ۾ اوميڪرون ڪيسز جي شرح 8.9% رهي. وزيراعظم جي صحت بابت خاص صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان جو چوڻ آهي ته صحت ڪارڊ حاصل ڪندڙ شهري ڪراچي سميت ملڪ جي ڪنهن به شهر ۾ خاص خانگي اسپتال ۾ علاج ڪرائي سگهن ٿا. ڪراچي ۾ اوميڪرون جي هاڪاري ڪيسز جي شرح 8.9% آهي، جڏهن ته لاهور ۽ پشاور ۾ 2.2% آهي. حڪمران جماعت تحريڪ انصاف جي اقتصادي ماهرن تي ٻڌل ٽيم پاران مسلم ليگ نون ۽ پي پي جي ڳجهن بئنڪ کاتن بابت رپورٽ تيار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پي ٽي آء دعويٰ ڪئي آهي ته نون ليگ ۽ پي پي ڳجها اڪائونٽ ظاهر نه ڪيا. وفاقي وزير اسد عمر جو چوڻ آهي ته. اليڪشن ڪميشن اسڪروٽني ڪميٽي جي رپورٽ کي رد ڪري ڇڏيو، ڪميٽي کي درخواست آهي ته اسان کي تفصيل ڏيکاري. 28 بئنڪ کاتا اسان کان لڪايا ويا، پي ٽي آء جي ڇهه پرڏيهي بئنڪس کاتن جي نشاندهي ڪرائي، ان باوجود هڪ اڪائونٽ کي به سامهون نه آندو ويو، اڪبر ايس بابر جون ميڊيا سان ڳالهيون. نون ليگ اڳواڻ احسن اقبال چيو آهي ته عمران خان سڄي ملڪ ۾ شفافيت جو چيمپيئن بڻجي رهيو آهي، عمران خان پرڏيهي فنڊنگ ڪيس ۾ بهانا ڳولي رهيو آهي. نون ليگ جو ڪو به فارن فنڊنگ ڪيس نه هلي رهيو آهي، پي ٽي آء نون ليگ خلاف فارن فنڊنگ ڪيس ۾ ڪو به ثبوت پيش نه ڪيو. اسلام آباد هاء ڪورٽ خواجه آصف خلاف 10 ارب رپيا هرجاڻي ڪيس ۾ آڏي پڇا جو حق ختم ڪرڻ تي وزيراعظم عمران خان کي نوٽيس جاري ڪري جواب طلب ڪري ورتو. عدالت ٽرائل ڪورٽ کي ڪيس جي ڪارروائي اڳتي وڌائڻ کان روڪي ورتو. لاهور جي بئنڪنگ ڪورٽ ۾ مني لانڊرنگ ڪيس جي ٻڌڻي، مسلم ليگ نون جو صدر شهباز شريف حمزه شهباز عدالت ۾ پيش، عدالت جي شهباز شريف کي ڇنڊ ڪيس جي ٻڌڻي 12 وڳي تائين ملتوي، شهباز شريف جو چوڻ آهي ته سندس خلاف چالان ۾ ڪجهه به ناهي. سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني ۽ ٻين خلاف احتساب عدالت ڪراچي ۾ آمدني کان وڌيڪ اثاثا رکڻ واري ريفرنس جي ٻڌڻي، نيب طرفان پيش ڪيل شاهد وٽ اصل دستاويز نه هجڻ سبب بيان قلمبند نه ٿي سگهيو، عدالت هڪ جوابدار گلزار احمد کي علاج لاء پرڏيهه وڃڻ جي اجازت ڏئي ڇڏي. سنڌ جي مختلف علائقن ۾ هلڪي برسات کانپوء سيء ۾ اضافو ٿي ويو، ڪراچي سميت مختلف شهرن ۾ اڄ شام يا رات کان خميس تائين تيز ٿڌين هوائن ۽ گجگوڙ سان برسات جو امڪان، ڪراچي ۾ 8 جنوري کان سيء ۾ اضافو ٿي سگهي ٿو، اسلام آباد، لاهور، ڪوئيٽا ۽ آزاد ڪشمير ۾ برسات ۽ برفباري کانپوء سيء ۾ اضافو اچي ويو. ملڪ ۾ ڪرونا وائرس وگهي ٻه ڄڻا فوت، حيات وڃائيندڙن جو انگ 28945 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 630 نوان ڪيس رپورٽ، اين سي او سي موجب 641 مريضن جي حالت ڳڻتي جوڳي آهي، ملڪ ۾ ڪرونا وائرس جي شرح 1.42% رهي آهي. نوشهروفيروز جي ماڊل ڪرمنل ڪورٽ ۾ شهير عزيز ميمڻ قتل ڪيس جي ٻڌڻي، فريادي ۽ جوابدار توڙي سندن وڪيل عدالت ۾ پيش، جج موڪل تي هئڻ سبب ٻڌڻي 12 جنوري تائين ملتوي، فريادي حفيظ الرحمان ميمڻ جو چوڻ آهي ته جوابدار ۽ سندس حمايتي هيسائڻ چاهين ٿا پر اسان ڪنهن جي دٻاء ۾ نه اينداسين. سجاول جوڻيجو لڳ ميرو خان روڊ تي هٿياربندن جي موٽر سائيڪل سوارن تي فائرنگ، هڪ ڄڻو مارجي ويو، هڪ ڄڻو زخمي. هٿياربندن ڪوٽ لال بخش مهيسر واسي ڪشمير مهيسر کي قتل ڪري ڇڏيو، سندس دوست نادر تنيو زخمي. قاضي احمد ڀرسان ڪڇ جي علائقي ڳوٺ راضي خان جتوئي ۾ ڀاء هٿان ڀيڻ قتل، مامي ۽ ڀاڻيجي وچ ۾ پئسن جي ڏيتي ليتي تان جهيڙي دوران مسمات قربان خاتون ڏنڊو لڳڻ سبب مارجي وئي. سکر ڀرسان نارا ڪينال ۾ ٽپو ڏئي آپگهات ڪندڙ خيرپور واسڻ ميناز ۽ سندس ٻن معصوم ٻارن جا لاش پنج ڏينهن گذري وڃڻ باوجود هٿ نه اچي سگهيا. وارثن پاران سخت سردي ۾ پنهنجي مدد پاڻ تحت ڳولا جاري. عورت مهناز گهرو اڻبڻت سبب پنهنجن ٻن ٻارن سميت نارا ڪينال ۾ ٽپو ڏئي ڇڏيو هو. ۽ بودر فارم ڀرسان ڳوٺ خدا بخش دلواڻي وٽ ٿرٽيل واهه کي 20 فٽن جو گهارو سوين ايڪڙن تي بيٺل ڪڻڪ ۽ ٻيو فصل پاڻي هيٺ اچي ويو، اطلاع باوجود آبپاشي عملو نه پهتو، ڳوٺاڻا پنهنجي مدد پاڻ تحت خارو بند ڪرڻ ۾ رڌل. This headline.